اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. افغانستان سان ڳالهيون ناڪام، پاڪستان پاران دهشتگردن خلاف ڪارروائيون جاري رکڻ جو اعلان. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته طالبان افغان عوام کي غير ضروري جنگ ۾ ڌڪڻ ٿا چاهين. پاڪستان دهشتگردن ۽ انهن جي حامين کي ختم ڪرڻ لاء ڪارروايون جاري رکندو. پنهنجي بيان ۾ عطا تارڙ چيو آهي ته استنبول ڳالهين ۾ تڪرار جو ڪو عمل جوڳو حل ناهي نڪتو، افغان طالبان سرحد پار دهشتگردي روڪڻ جي ضمانت ڏيڻ لاء تيار نه آهن، پاڪستان جي عوام کي دهشتگردي کان بچائڻ لاء سمورا ضروري قدم کڻندا رهنداسين. پاڪستان ۽ افغانستان جي گهرو وزيرن جي تهران ۾ ملاقات، اقتصادي تعاون تنظيم جي اجلاس جي موقعي تي ٻنهي اڳواڻن ۾ ملاقات ٿي، هٿ ملايو، محسن نقوي پاران پاڪ افغان مسئلو ڳالهين ذريعي حل ڪرڻ تي زور، گهرو وزير محسن نقوي چيو آهي ته گهر جي مسئلن کي به ڳالهين ذريعي حل ڪيو ويندو آهي. آمريڪي صدر پاران هڪ ڀيرو ٻيهر پاڪ ڀارت جنگ جو ذڪر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته پاڪ ڀارت جنگ دوران ست نوان خوبصورت جهاز ڪيرايا ويا، ڀارتي وزيراعظم ۽ پاڪستان جي فيلڊ مارشل کي چيو ته جنگ ڪئي ته واپار نه ڪنداسين، ائين 24 ڪلاڪن دوران ٻنهي ملڪن وچ ۾ معاملو ختم ٿي ويو، ايٽمي جنگ جي صورت ۾ اثر هر طرف پکڙجن ها ۽ لکين ماڻهو مرن ها، جنگيون روڪڻ ۾ 70% حصو واپار جو آهي، ٽوڪيو ۾ بزنس ليڊرز ڪانفرنس کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته حماس وچ اوڀر معاهدي جو ننڍڙو حصو آهي، حماس رويو تبديل نه ڪيو ته ان کي ختم ڪري ڇڏينداسين، اسرائيل کي حملي جو جواب ڏيڻ جو حق حاصل آهي. برلي شاهه ڪريم ويجهو تيز رفتار ڪار ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت، ٽنڊو محمد خان سجاول روڊ تي سٺيا اسٽاپ وٽ خوفناڪ روڊ حادثو، ممتاز ۽ نذير نارو موقعي تي فوت، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي. اڏيرو لال جو فوجي جوان بلوچستان ۾ دهشتگردن سان وڙهندي شهيد، ڳوٺ ٻڍو ڏاهري واسي خدا بخش ڏاهري سرچ آپريشن دوران دهشتگردن جي حملي ۾ شهادت ماڻي، شهيد جو مڙهه اڄ اباڻي ڳوٺ آندو ويندو ۽ فوجي اعزاز سان تدفين ڪئي ويندي.